ناظرين ٺاروشاه ڀرسان ڳوٺ ابراهيم ڪانڀياڻي ۾ مبينا طور زهريلي گولي کائڻ سبب 8 سالا معصوم نينگر شاهزين اڄڻ فوت ٿي ويو ان حوالي سان وڌيڪ تفصيل معلوم ڪيون ٿا عرفان عالماڻي کان جي عرفان ڇا تفصيل آهن آگاهه ڪجو. اڄ بلڪل اوهان کي ٻڌائيندو هلان ٺاروشاه ڀرسان ڳوٺ ابراهيم ڪنڀاڻي ۾ ڪڻڪ کي جيتن کان بچائڻ جي زهريلي گوريون کائڻ سبب علائقي شاعر الله ڏنو اڄڻ جو 8 سالا معصوم نينگر شاهزيب اڄڻ فوت ٿي ويو آهي علائقي ۾ سوڳ جي لهر ڇانيل آهي. ۽ گهر ۾ ڪهرام مچي ويو آهي. جي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बीतासेब कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro, WhatsApp 033370786, 033370251 6, Talib Hussain 03171310960।